او ڈھیر سارے ٻڈھڑے اکٹھے ہو ڳئے۔ انہاں آکھیا، سمعنا فتى يذكرهم، اتھے ہک ساݙی وستی اچ نوجوان رہندے تے جیڑھا ہٹھے ویلے بتاں دے خلاف ڳالھیں کریندے۔ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ اسے آکھیا، اوندے کوئی گھر دا پتہ کوئی نہ، يقال له إبراهيم۔ انہیں آکھیا، اوکوں ابراہیم سݙیندن۔ اس آکھیا، ابراہیم کوں نپو تے گھن آؤ معرکے دے اڳوں، میں کریساں فیصلہ۔ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ فأتوا به على أعين الناس لعلهم يشهدون۔ ابراہیم کوں پکڑ کے گھن آؤ، لوکاں دے سامݨے تساں مقدمہ بیان کریسو تے میں ہاں بادشاہ تے نال میں ہاں قاضی، میں فیصلہ کریساں۔ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ او سارے بت پرست ابراہیم علیہ السلام کوں پکڑ کے گھن آئے۔ جناب ابراہیم پہنچ ڳئے نمرود دی عدالت وچ۔ جناب ابراہیم فرمیندن، پہلے میݙے کولوں تاں پچھیں، پہلے انہاں کولوں پچھ، إن كانوا ينطقون، جنہاں کوں توں عبادت دے لائق سمجھیندیں، ٻول سڳدن یا کوئی؟ فاسألوهم، انہاں کولوں پچھو۔ انہیں آکھیا، ابراہیم، اے ہو سڳدے جو اے ٻول سڳن ہا تے تیݙے کولوں پچھوں۔ فرمایا، أف لكم ولما تعبدون، افسوس ہے تہاݙے اتے بھی، تہاݙے کوڑے خداواں دے اتے بھی۔ یاد رکھ میرا بھائی، ہمیشہ انبیاء دی عادت ہے، اوصیاء دی عادت ہے دلیل نال ڳل کرݨا۔ حق دی عادت ہے دلیل، باطل دی عادت ہے کتھائیں ݙنڈا، کتھائیں کلاشن کوف، کتھائیں ڳالھیں کڈھݨا۔ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ حق والے ہمیشہ دلیل نال ڳل کریندن۔ حضرت ابراہیم فرمایا، انہاں کولوں پچھ، جے اے ٻول سڳدن تاں میں کی، ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ جے اگر اے ٻول سڳدن تاں جواب ݙیسن۔ او ٻول سڳدے نہ ہن۔ انہیں آکھیا، حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ نمرود فیصلہ سݨایا، تساں سارے بت پرست اٹھو، حرقوه، اس ابراہیم کوں اڳ دے وچ جلا چھوڑو۔ او سارے بت پرست اٹھے، اپݨے اپݨے عقیدے مطابق لکڑیاں جمع کیتیاں، لکڑیاں جمع ہو ڳئیاں۔ روایت دی اڳ روشن ہو ڳئی، اتنی اڳ دی حرارت ہے جو وكان الطائر من مسيرة فرسخ يحترق، پرندے اس اڳ دی حرارت توں ہک فرسخ دور پرواز کریں۔ اے مولانا صاحب تشریف فرمائن۔ فرسخ بݨدے تقریباً 5.5 کلومیٹر دا۔ وكان الطائر من مسيرة فرسخ يحترق، 5.5 کلومیٹر دے فاصلے تے پرندے اݙݨ لڳے۔ ہݨ انہیں آکھیا، اڳ تے روشن ہو ڳئی، حضرت ابراہیم کوں سٹے کون؟ ابلیس آیا انسان دی شکل وچ، اس آکھیا، اتخذ لهم المنجنيق، مشورہ میں ݙینا، تساں سارے ہک منجنیق بݨایو، ابراہیم کوں منجنیق وچ ٻہا چھوڑو، منجنیق کوں ݙیسو جھوٹا، جیلے آسی اڳ دے درمیان وچ، رسی تساں کٹ چھڑاہے، تہاݙے بت ہمیشہ واسطے بچ ویسی۔ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ انہوں جناب ابراہیم ٻہہ ڳئے منجنیق دے وچ۔ روایت دے جبریل آکھݨ لڳا، رب ليس على الأرض أحد يعبدك غيره سلطت عليه عدوه يحرقه۔ میݙا مالک، میں جبریل اس دنیا تے ویندا، میں ݙیہدا، اے پہلا بندہ ہے جیڑھا تیݙی عبادت کریندے۔ اڄ اگر اے اڳ اچ لڳا ڳیا، کوئی لا الہ الا اللہ ݙسݨ والا نہ ہوسی۔ ملائک آکھݨ لڳے، مالک خليلك في النار، تیݙے منݨ والا خلیل اڄ اڳ دی روشنی اچ پیا ویندے۔ زمین آکھݨ لڳی، رب ليس على ظهري أحد يعبدك غيره، میݙا اللہ، میݙی پشت تے اے واحد بندہ ہے جیڑھا توحید پرست ہے۔ آواز قدرت، جبرائیل اتنا جو پیا گھبرانے، میں روکیا تے کوئی نہیں، ونڄ ابراہیم دی مدد کر۔ لیکن ابراہیم دا عقیدہ توحید اتنا بلند ہے، توکل اتنا مضبوط ہے۔ جناب ابراہیم ہن ہوا دے وچ، اڳ نیڑے آوݨ والی ہے۔ جبرائیل نے پر ماریا، جناب ابراہیم نے اکھ کھول کے ݙٹھا، کون ہے؟ آکھݨ لڳا، ابراہیم، میں ہاں جبرائیل، فيم جئتني، آیا کیوں ہے؟ جبرائیل آہدے، ابراہیم، میں آیا مدد واسطے۔ ابراہیم آہدے، مدد نہ کر، پہلے اے ݙس، آپوں آئیں یا کہیں بھیڄیا آئی؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اے میں واقعہ پڑھے تہاکوں گرم کرݨ واسطے۔ تساں ولا ٹھر نہ ونڄائے۔ صلوات چا پڑھو محمد و آل محمد۔ جبرائیل اے ݙسا، آپوں آئیں یا کہیں بھیڄے؟ جبرائیل آہدے نہیں، میکوں تیݙے نال ہمدردی ہوئی ہے، توں میرا سنگتی ہے، میں تیݙو کلام گھن کے آنا، میں آیاں اپݨی مرضی نال۔ ابراہیم آہدے اڄ ہٹ ونڄ، جے اپݨی مرضی نال آئیں فلا، اما من رب العالمین فنعم، اپݨی مرضی نال آئیں دور ہو ونڄ، جے رب بھیڄے تاں وت میݙی مدد کر۔ جلے اللہ نے جناب ابراہیم دا توکل ݙتا، فرمایا، قلنا یا نار کونی بردا، میں اللہ پیا حکم ݙینا، توں میری مخلوق، میں تیری طبیعت اچ جلاوݨ رکھیا ہے، لیکن اڄ میری مشیت نہیں، میں پیا آہدا میری مشیت من، طبیعت چھوڑ۔ سبحان اللہ۔ جی، ڳل سمجھیندے ٻیٹھے؟ اڄ میری مشیت ہے، اپݨی طبیعت چھوڑ۔ بندہ کݙی غور کیتے، تیری طبیعت اچ کوڑ نہ ہئی، تیں عادت بݨائی، تیری طبیعت اچ حرام خوری نہ ہئی، تیں رواج بݨایا، تیری طبیعت اچ سود نہ ہئی، تیں اڳاں ودھݨ دی کوشش کیتی۔ جی اڳ ہے، اللہ فرمیندے اڄ اپݨی طبیعت چھوڑ، میݙی مشیت من۔ اللہ تیکوں بھی آہدے بندہ، توں اپݨی طبیعت نہ چھوڑ، میں تیکوں عبادت واسطے بݨائے، آوارہ گردیاں نہ کر۔ ناراض تاں نہیں ہو؟ بندہ کتنا نافرمان ہے۔ هو الذی خلقکم من نفس واحدۃ، بندہ میں تیکوں آدم تے حوا دے وچوں پیدا کیتا، توں جوان ہو ڳیا۔ فلما تغشیٰ، تیری شادی ہو ڳئی۔ حملت حملا خفیفا، ٻچے دے آثار پیدا ہوئے۔ فلما اثقلت، جݙاں کجھ مدت گزری، ٻچے دے آثار ظاہر ہوئے۔ دعوا اللہ ربہما، وت بیوی تے شوہر دعا منگݨ لڳے، لئن آتیتنی صالحا لنکونن من الشاکرین۔ میݙا اللہ، ساݙے ہر کہیں دی اولاد ہے، ساݙی جھولی خالی ہے۔ میݙا اللہ، جے پتر چا ݙیویں، لنکونن من الشاکرین، اساں بھی تیرے شکر کریسوں۔ آواز قدرت نے، فلما آتاہما صالحا، میں نیک پتر ݙتا، تیکوں وعدے بھل ڳئے۔ تیکوں منتاں بھل ڳئیاں، مالک میں نمازاں پڑھساں۔ کتنے گھر ہن میرا بھائی، جی پتر ڄمے تے ڈھول وڄݨا شروع تھی ویندے، جی شادی دی تاریخ رکھی وے تے وت ڈھول دیاں آوازاں بلند تھیندیاں۔ نانا معصوم فرمیندن، دو آوازاں خدا کوں قطعاً ناپسند ہن۔ مولا کیڑھیاں آوازاں؟ فرمایا، صوتان یبغضہما اللہ، دو آوازاں اللہ کوں پسند نہیں۔ مولا کیڑھی آواز؟ فرمایا، اعوال عند مصیبہ و مزمار عند النعمہ۔ مصیبت آوے چیخ نہیں، شادی ہووے نچ نہیں۔ صوتان یبغضہما اللہ، دو آوازاں خدا کوں بڑیاں ناپسند۔ اعوال عند المصیبہ، مصیبت آوے تے واویلا کرݨا۔ نانا میرا بھائی، جئیں ݙتی ہے او ٹال سڳسی، جے او نہیں ٹالی تاں توں صبر کر، جو ان اللہ مع الصابرین۔ اوں آزمائے، صبر توں کر، اجر رب ݙیسی۔ آزمائیندے کݙہیں اولاد گھن کے، کݙہیں جواناں دے جنازے ݙکھا کے۔ تے معصوم فرمیندے، جیندا جوان ٹر ونڄے تے صبر چا کرے۔ فرمایا، جیندا جوان ٹر ڳئے تے صبر کیتس، جݙاں آسی امام علیہ السلام دا زمانہ تے کہیں دے 70 پتر ہوون تے سارے 12ویں دی فوج اچ رل ونڄن تے 12ویں دے نال کرن مل کے جہاد، او 70 دے 70 12ویں دے نال جہاد کریندے کریندے امام دے اڳے شہید ہو ونڄن۔ فرمایا، جنہاں کوں اللہ 70 دا ثواب ݙیسی، اس والد دا 70 پتراں دا ثواب تھوڑا ہوسی، ایں ہک دا ثواب زیادہ ہے جیندا جوان ٹر ڳئے تے صبر کر ٻیٹھے۔ ڳل سمجھیندے ٻیٹھے؟ صوتان یبغضہما اللہ، دو آوازاں اللہ کوں بڑیاں ناپسند۔ اعوال عند مصیبہ، مصیبت دے واویلا کرݨا، و مزمار عند النعمہ، نعمت مل ونڄے تے وت بغلاں وڄاوݨیاں، سہرے ڳاوݨا، دول نچاوݨا۔ او بندہ، اپݨے ہتھاں کوں گواہ بݨا، نیکیاں نال، ویلاں نال نہیں۔ ناراض تاں نہیں ہو گئے؟ جی، انہاں ہتھاں نال سخاوت کر، اے ہتھ کل گواہی ݙیسن، مالک، تیں رزق ݙتا ہا، مخلوق کوں کھویندا ہا، خرچ تاں کرݨے، تیݙی مرضی فی سبیل اللہ کر، تیݙی مرضی شیطان دے واسطے کر۔ تیݙی جیب چوں پیسہ تاں نکلݨا ہے نا، اللہ دی راہ چ ݙیسیں، مالک ودھا چھوڑیسی، شیطان دے ناں دے اتے ݙیسیں، مالک گرفت کریسی۔ ہاں، معصوم فرمیندن، ٻہوں سارے لوگ ہن، پیسہ آوے صدقہ ݙیندن، پیسہ نہ ہووے صدقہ نہیں ݙیندے۔ فرمایا، انج نہ کر، پیسہ آندا پئے تاں بھی صدقہ ݙے، جو تیݙا ݙیوݨ والا صدقہ تیݙے پیسے کوں کم نہیں کر سڳدا۔ جے غربت پئی آندی ہئی، وت بھی صدقہ ݙے۔ مولا او کیوں؟ فرمایا، جیڑھا ہتھوں ویندا پئی لڳا ضرور ویسی، اللہ دے ناں اچ لا چھوڑ۔ صلوات چا پڑھو محمد و آل محمد۔ حضرت ابراہیم دا پہلا امتحان، جو دشمن نے سٹیا اڳ اچ، حضرت ابراہیم مطمئن ہے۔ دوسرا امتحان، پتر کوں فرمایا، إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ میݙا پتر، میں خواب وچ ݙٹھے جو میں تیکوں ذبح پیا کرینداں، اے ݙسا تیݙا خیال کیا ہے؟ میں آہداں ابراہیم، تیݙی عظمت توں قربان، توں کھڑا پتر کول پچھدیں ذبح واسطے۔ اڄ دا مسلمان پچھدے، میݙا پتر تیݙی شادی آ ڳئی ہے، شریعت آہدی ہے ڈھول نہ ہوون، کنجر نہ ہوون، مجرے نہ ہوون، تیݙا کیا خیال ہے؟ او آہدے جے مجرا کوئی نہیں، کنجر کوئی نہیں، میں پرنیندا کوئی نہیں۔ اے ڳل سمجھدے پئے ہو؟ ہݨ جنگ ہے شیطان اور رحمان دی۔ ہݨ تیݙا پتہ لڳسی تیݙا ووٹ کیڑھے پاسے ہے، شیطان نال ہے یا رحمان نال ہے۔ میکوں قسم ہے رب اکبر دی، جݙاں توں پتراں دیاں شادیاں تے ڈھولاں کوں سݙیندیں، اوں ویلے آواز قدرت آندی ہے، وما قدروا الله حق قدره۔ بندہ، تیں میں رحمان دی قدر کیتی وی نہیں۔ وما قدروا الله حق قدره، ایہو تاں نہ ہئی احسان دا بدلہ۔ میں ایکسیڈنٹاں چوں بچایا، مہلک بیماریاں توں بچایا، اڄ جوانی آ ڳئی جی، چہرے دے اتے ریش آ ڳئی۔ بسم اللہ۔ واہ واہ۔ دیگر پئی تھیندی ہے۔ وسدے گھریں ٹر ویسیں۔ وسدے دھیاں تے پتر ونڄ ݙیکھسیں۔ شیعہ سنی مسلمان جݙاں گھر ونڄے نا، وت کربلا والی دیگر نہ بھلیں۔ جیڑھی کربلا اچ دیگر آئی ہے نا، اینوں حسین سلام کر کے ٹریا ہے۔ بھیݨ ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، حسین تاں ٹریا ویندے، اساں کن ونڄݨا ہے؟ أجركم على الله، أجركم على الله۔ اے جو ظہر دی جنگ شروع تھئی ہئی نا، ہک جوان ونڄیا تے ٻیا آسرا موجود ہوندا ہئی۔ اکبر ٹریا ہے، عون و محمد ہن۔ عون و محمد ٹرین، قاسم ہئی، قاسم ٹریا ہے، عباس ہئی، جیڑھے رووݨ آئے انہاں کوں دعوت پیا ݙینداں۔ عباس کوں زہرا دیاں دھیاں اوکھا ٹوریا جو وا حجابا دے ویݨ کریندیاں ہن۔ لیکن جیلے عباس ٹریا ہے، میݙیاں سئیݨیں کوں پتہ ہا جو حسین موجود ہے۔ ایہو جئیں ویلے بھیݨیں دے خیمے آ کھڑے، آہدے، علیکن منی سلام، میݙیاں تسیاں بھیݨیں، میݙا آخری سلام۔ ایویں آئیاں نے جیویں جھک دو پاݨی آندے، بھرا دے ڳل اچ جا ٻانہاں پائیاں نے، آہدیاں نے، ساݙا کون ہے، اساں کن ونڄݨا ہے؟ سید آہدے، اللہ حامیکن، اللہ دے حوالے، کربلا دا جنگل ڄاݨے۔ نجف نیڑے آئی، بابے دی قبر آئی، حسین انج نہیں آکھیا جو نجف لڳیاں ونڄائے۔ حسین کوں پتہ میں گھوڑے توں لہݨا ہے، انہاں کوں لٹ پئے ونڄݨی ہے، انہاں دیاں چادراں لٹی ونڄݨیاں نے، انہاں دے خیمے جل ونڄݨے نے، انہاں دا بچاوݨ والا کوئی نہ ہوسی۔ آہدے اللہ دے حوالے، مسافر دا چھیکڑی سلام۔ أجركم على الله، دعا منگے، شالا ایویں کوئی نہ ٹرے جیویں حسین ٹریا ہے۔ ٻیا تاں سید دا وس کوئی نہ لڳدا۔ ہر ہک بھیݨ دے چہرے دو ولا ولا ݙیہدا ہا۔ آخر دے اتے اوں دھی کوں ݙٹھے جیندا ناں فاطمہ ہا۔ آہدا، الی الی یا بنی، میکوں ڳل نال لا، میں تیݙا غریب بابا۔ جیلے دھی ملݨ آئی اے، روایت آہدی اے، ابا نالوں پٹی جدا کر کے دھی دی پیشانی نال ٻدھی اے۔ آہدے، بابا پٹیاں کیوں ٻنھدیں؟ سید آہدے، نہ رو، اوکھے ویلے مستور کوں دوڑݨا پووے، اوندی چادر